مشکل پر یو گلا تس خفیس خونے اسے پٹونا مگڑا تم مجھنا تیس خونے کمے دکشل و نشتا ٹول دی کتار کے ولاڑ مجا خلیف نہ ورکو دی انتظار کے ولاڑ دار کی بغرے ولی یارتا ملوم خوندا ویم خرون دنجر دا دیس مشوم خوندا زت ونی نمنم زد پرون کائی نمنم زتول توان توانیم زیو سرائی نمنم تو سے پلش لگاو مش پو پیسو اے گردو کو پوشن نیو نشمن مش پو خوندو اے گردو رکیب خوٹر ولی مجھا خرچے پکڑے دائی خولا واردہ سے مجھا لنجے پکڑے خرون دینجر وایم ز چکلو پر نمنم وایم فیصلر منی ز چٹر پر نمنم ارمنی فیصل دوایم چی گسو تب مو وڑاوے خرون دینجر دوایم تور برو تب مو وڑاوے خرون دینجر دوایم تور برو تب مو وڑاوے वोकलिस्ट उस्मान बलोच लिरिक्स राइटर फैसल अरमनी आप शकर दर्रा प्रोग्राम नोमदा रकीब अमीश को बचपन ना दिमाग आउट भी कांटेक्ट नंबर 0345 1133 390 دار کی بان بلکٹے اس کولے نشی سنکے مشین گرزو ما مڑا ولے نشی مجد و پدوا گرزی گو رکیب خبار دا سے لکا کباب کی خڑی رکیب لوار دا سے چھے وقت تیر شی گلا غی جونا اوبو مجھے ہمی سال مچ گندی گل سونا اوبو مجھے ویم فیصل ارمانی بلکہ وفاو کتا خرون دنجر سر خو پٹر افتاو کتا زیر تباد کے گرزے چگ مو خلے کے مجا تبا برباد کے چے مخلے کے مجھ تبو پشو ترو سے تبو گسو ترو سے ربو دیخ پلا کی جی مجھ تبو غرو ترو سے سوک تاوانی ای زانتا سوک از مری ای زانتا می جائے وی جلا نوی او بمبری ای زانتا وایم فیصل ارمانی خرون دنجر تا رغلی یار نیو مرد پیزو سر تا ارمانی فیصل دوایم چی گسو تب مو وڑاوے خرون دنجر دوایم تور گرو تب مو وڑاوے خرون دنجر دوایم تور گرو تب مو وڑاوے